خانه داری؟ راست شگو. سه تا دارم جناب عالی. چند ماشین داری؟ یک تا. یک تا نه. راست شگو. من دارم دستم ده. فهمیدم دو تا من است. یک تاش از من است محترم جناب عالی. یک تاش به نام دیگر، یک تاش به نام خودت. چند سوم است ماشین؟ چند زبان خارجی را میدونی؟ سه زبان محترم جناب عالی. کجا را ختم کردی؟ دیپ اکادمی روسیه محترم جناب عالی. دروغ میگوی، ختم نکرده. کنسولش بله. ختم نکرده، دروغ نگو. بله ختم کرده نیستم محترم جناب عالی. با سبب های پیشت کردم برای نداشتن سواد. چرا از نام فرزندان رهبر دولت گپ میزنی؟ همین کادر جوان گناهت از بوی سرت زیاد است. فهمیدی؟ در کدام ساختاری کار کردی؟ از جای تو جزا قطعی پیشت کردم. از چه کار در قبول کردن؟ من نمیدونم. یگان کسی اطاعت نمیکنه. سلام نمیکنه حتی. چی؟ تو یگان باز از آسمان چکیدی؟ قانون برای چی؟ قانون برای کی است؟ گناه نداری؟ کبودی نداری؟ دارم. همین میره ارزت میشه گم میشه. همین کاری که جوانی نباشه کجا ترما را میگیری؟ نه کم از 15 است. پولای خارجه برآورده کردم یک گپ دانی. شد. اکثریت را برای من گذرگاه ها، اکثریت را برای ترمینال ها، اکثریت را برای ریاست های گمرک انمی احوال است. شخصان عادی نیستم. از کجا در آمده بودجه میشه؟ کجا را نگاه میکنید شما؟ صدها میلیون میلیارد رفته ایستاده است. دیگه بودجه اجرا نمیشه. آموزگار 10-12 ساعت روزی دراز وای میکنه 700 تومان میگیره. حاضرین گرامی، با آخر امروزه اعضای حکومت جمهوری تاجیکستان رهبران یک قطار ساختار و مقامات دولتی، رهبریت وزارت اداره بخش اقتصاد مالیه و نظام بانکی، کارمندان و متخصصان مقامات مالیه، سرمایه‌گذاری، انداز، گمرک و بانک‌های کشور، وزارت مختار کوهستان بدخشان، ولایت‌ها، شهر نایا، رهبران مرکزهای تطبیق لایحه دولتی، سرمایه‌گذاری و واحدهای ساختاری دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان دعوت شدند. از جانب حاضرین دایر به رفع کمبودی‌ها، تکلیف ایرادها، دایر به جاری کردن سیستم‌های نو و چکار کردن در کار در همیشه تکلیف ایرادا باشد میتوانید با طریق خطی روان کنید. دایر به همین ضرر معین شده حکومت جمهوری وزارت عدلیه دولت علی سعید ما معین کردم اون کار. اگر ما همه ضررهای مالیوی که پروکراتورای گنرالی، агенти назорати молиявӣ ва коррупсия, палатаи ҳисоб, амният, корҳои дохилӣ, онҳое ки шумо худи кумитаи андоз ин маблағҳоро вай кунем як бюджети дигар мешавад. худи мафҳуми зарари молиявиро то ҳозир касе вай карда наметавонад. агенти коррупсия шумо зарари молиявӣ мегӯед. لیکن در اصل با بودجه مبلغ‌هایی که میگین با این اندازه مبلغ وارد شدگی نیست. یعنی اینا هر چیز زودتر مهیا کرده مونده کار است. در یک جایی کار کرده مثلا جابجا کردن کادرها، آنهای داغی سودی داشته، آنهایی که یک بسیارشون در یک جا 7-8 سال کار کرده ایستادن، عوض نمیکنند، روتاسیا نمیکنند. بعد معلومات داشتن در کار پیشگیری کردن مدام خوبش 1000 چند نفر میگید تحلیل کرده خوبش که اونایی که هستن از سیستم پیش کردن در کار نسبت به اونی که وای میکنند
حتما جنایت صادر میکنه محبس میره کودکش یتیم میشه خب چه جناب عالی. اگر لازم باشد مسئله قاچاق مسئله خدمتچیان کودکس جنایتی جمهوری تاجیکستان حالتهای وایش دیدن دکار وضعی کنندش حالتی من اشاره کردم دایر با کمیسیای چه میگن نرخگذاری میگن در نزد وزارت اداره کمیته سرمایه‌گذاری از دیگر وزارت هم است ببینید یگان مسئولیت نداره همراهی در نزد یک ساختار شما تنها نیست دیگر ساختار آدم است بانک ها هست دیگه یگان مسئولیت ندارند یگان جوابگاری ندارند هم چند وای یک انم بدبختی حاضریم گراو گذاشتن به ارزش گران وای کردن همین سبب هم همین است همه قرضهای کلانی که از جانب بانک ها داده شده یا که پیشکی راهبر بانک امضا کرده است داده است بعد جلسه شوراش میگذراند تصدیق میکند یا اینکه خودش لبی روت میکند با وای امضا میکنند مبلغ بیگرا و بیگان چی دادن کارمندای پالات حساب است هست جناب عالی. خیلی سیواش نفر دعوا شده است. پالات حساب ایجاد خیزه کارمندای وای اگنتی نظارت مالیه و کارپسیون من سنجشی که من نقشه ساختارهای شما را تصدیق میکنم و نمیگذارم که وای باشد حاضر من سپارش دادم که من بعد تفتیشاتی که سنجشی که از جانب کارپسیا گذرانیده شده است بعد 2 سال در اون ساختار تکراری که از کارپسیا نمیرود از پالات حساب میرود و برعکس سنجشی که پالات حساب گذرانیده است اونجا کارپسیا میرود برای چی میگم چیزا گرچه در دوره روباری شما نباشد همین حادثه بسیار وای ننگین است مرکز سلامتی استقلال من چند بار یک دو بار رفته دیدم رفتی ساختمانه من ساختمانچی نیستم لیکن در اونجا بر علا معین بود که اضافه نویسی است ساختمان بی صفت است امروز علاقه معین شده است مسئله ساختمانی پس صفت استفاده شده است حتی پارکت وای کردن پارکت کاغذی آورده وای کردن از چی پارکت وای کردن مبلغی کلان صرف کردن چند میلیون در آنجا وقتی لکن اگه پالات حساب شما سنجش کردید در آنجا به نام من چند عرض شکایت ها آمد که جناب بیاله نمایندای پالات حساب حصه شما گرفتن رفتند $150,000 حق نویساندن دادن که همش درست من عریضه را گرفته شکایت را به کارپسیا را براتشون داد دیگر کس سنجش کردم برآمدن 153 میلیون سومانی در یک ابیکت دزدی روی راست مبلغی بودجه من در اون چه وای کرده بودم که کسی که از پالات حساب سنجش کرده است همه اینا باید در نزد قانون جواب گویند باید جواب گویند برای روی پوش کردنش همینجا هم کوشش کردن کارمندان پالات اگنتی کارپسیا رو وای چی میگن با مبلغی کلان $400,000 $500,000 دادن در دستگیر کردن 150 میلیون این مسئولیت کارمندان پالات حساب حالا که با طریق آزمون ما انتخاب میکنیم چگونه شما نظارت نکنید قسمتی درآمد و خراجات بودجه تهیه کردن لایحه‌های سطح بودجه‌های محلی تحلیل کردن خودت مالیاتچیه رئیس شهر نایه کار بداری که رو دسته انم شهر نایه
вайкун дидабро проблемни ноёра чӣ гуна барои чӣ хел аст барои чӣ нақшашона иҷро намекунанд чӣ гуна таҳияи лоиҳаи бюджет карданд барои чӣ ҳамаи сарчашмаҳои даромад ёки дар асл чӣ аст намекунед рӯякӣ барои ҳамин шумо ҷавоб мегӯед шумо масъул ҳастед бисёр аз ҳад зиёд ҳатто бо тариқи сунъӣ бюджетро занинишон метиҳанд шаҳри ноё ки субвенсия гиранд ҳатто ҳодисаҳои фавқулода раисои шаҳри ноё ман мегӯям доим вазорати молияро таъкид бош ҳатто мчсу дигара медонанд зарарне ки дар бюджети ҷумҳурӣ чанд қадар маблағ дар статьяи ҳолатҳои доир бартараф кардани ҳолатҳои фавқулода аст аксарияти шаҳри ноё барое ки бюджетшона вай кунанд аз ҳамин маблағ гиранд инҷара сер шуш бурд агар як чӯбек 10 миллиард дар ҳамин чӯбек дар вай дайро рафтааст ҳар сол ҳисоби ҳамин чӣ бюджети ноҳияро мегӯям вақти маблағ ҷудо карди кор мекунам бюджети ноҳия рапорт медиҳад ки ма бюджети иҷро кардам ёки бархасона мекунам манбаъҳо сарчашмаҳои нави даромади бюджет пинҳон кардан зиёд кардан ин вазифаи шумо мутахассисон бояд шуда таҳлил кунед ина бо кор бо рафтор бо амал поквиҷдорӣ садоқат 151 миллион 10 та мактаби ҳозиразамон сохта мумкин 15 миллиони 10 та 10 шаҳру ноҳияда як мактаби ҳозиразамон сохта аз як иншоот лоиҳаи калони сармоягузориро таҳти назорат гиред лоиҳаи ҳисоби бюджет кадом ваёда субвенсияи бештар аст нигоҳ кунед ки чӣ гуна хароҷот шуда ҳисоб аст вазорати молия чанд нафар кор мекунед марказӣ дар идораи марказӣ ҷаноби вали 290 нафар ҳаст 300 нафар аз шумо дар ягон вазорати идораи қадар кор мекардагӣ мутахассис нест мавҷуд набудани стандарти ягонаи ба ҳисобгирии байналмилалии молияи дар ҷумҳурӣ чаро то ин қадар кашола ёфта ҳисоб аст дуруст аст ҷаноби вали мо стандартҳои соли 2011 хати кор карда истодем имрӯз заминаҳо барои гузаштан ба стандарти омори молияи давлатӣ барои соли 2014 аллакай омода ҳаст ҷаноби вали давоми соли ҳисоботӣ мо марҳила ба марҳила ба стандартҳои нави омори молияи давлатӣ мегузарем проблемаи то ҳол сода кардани бонуси обновӣ дуруст аст ҷаноби вали дар санадҳои меъёрӣ мо ина ама мо инсон ҳастем мана ширкати хориҷӣ омад тендери байналмилалӣ бошад ё иштирок кард ёки тендери дохилида иштирок кард ғолиб баромад доир ба асл кардани ягон қонун дигар дар ҳаминҷо муайян қонун муайян кардааст бояд бонуси онҳо ёки ҳукумат муайян кардааст бале ҷаноби андозаму шумо маҳкам аз гулӯ мехапед ҳоли ҳеҷ кор накардааст анами муҳлата обниси монаве 500 миллион меспоред аз рӯи ваям нест охир набоша як графики муайян кунед баробари аз худ кардани ёки 4 сол 3 сол 5 сол як сол да меспорад нақшатона иҷро мекунед ба соли дигар чи лекин надорад ёки ҳамн компания ки вай аст як бора маблаға дар бонуси обунавӣ дода он тараф доир ба рушд сармоя технология ворид кардан танқисӣ мекашад ина дида ҳарчи зудтар кумитаи андозхатӣ бартараф кунед хоб шуд ҷаноби вали муҳлат то 1 июн ҳаст пешниҳод мекунем кормандони андозхезӣ аҷотон кормандони гумрук аҷотон хезӣ манам ду сохторе ҳаст ки бюджети ҷумҳурӣ то ҳисор ташаккул меёбад ва қисми даромади бюджети давлатро гӯем ки шумо таъмин мекунед киро пурсем мо дигар ин ҷалби сармоя аст ин эътиқод ба давлату ба сохтори давлатию ҳукумат аст хоб ин беҳтар шудани сатҳу сифати зиндагӣ аст обрӯи миллату давлат дар арсаи байналмилалӣ аст ба ҷои боло рафтан мо бо рафтори
دو سه کارمند انداز منم خیلی وای میشه. چرا نظارت نمیکنیم؟ برای چی؟ وظیفه‌ای که چه اداره کردن نمیتونیم. متخصص پرابلم نیست. ما دور نمیریم. اینم علاقه دست من هست. رسم خانه و مالکیت و بانامیکی و دیگر ایخود سرکردگی تمام کارمندای گمرک و انداز همش هست. ورق میزنه. برای چی؟ بودجه میگن اجرا نشد، درآمد اجرا نشد. این قصر اجرا پیدا شد. اونم آدم است انداز پرنده کی خلق تاجیکستان. صاحبکار است، تاجر است، دیگر است. خواجگی دیخانی دارد، دیگر دارد. برای چه عزتی ناسیون آدم میرسید؟ برای چه کامیرا میبریتون خاک پاشیدن است؟ کار دیگر چی است؟ اگر صادقانه پاکیزانه ما شما کار کنیم، یک بودجه دی دو بودجه اجرا کردن ممکن. بین شماره زیادی پرونده‌های جنایتی نسبت به کارمندان است. مسئله فشار آوری مقامات انداز با صاحبکارها است. شما برعکس من گفتم چقدر کم شده این سال است. شرکت و کمپانی‌های خارجی قریب یک برابر کم شدند. برآمده رفت. اینجای کاری نیست. یه حجم 3 سال محصولات نیست. برای چه خدمتی خصوصا میکنید؟ سپارش دادم. هیئت کارمندان را باید کنید تا صفتناک. پرابلم کارهای تربیوی، زبان، معامله، معاشرت، زبان آموزی، غارتگری نکنیم مردم. معامله کنیم مردم میفهمند. بعد جابجا کردن کادرها، رتاتسیای کادرها، خدمتی صادقانه کردن، خدمتشون قدر کردن در کار. من اینا آگاه کردم تو. اما تو جواب میگین. یک جای جواب میگین. ما اینا شما هم جوابگر هست. کریم زاده همین جابجا کردن این کادرها داد کی شما را خلال میرسونه؟ جناب هیچ کس خلال نمیرسونه. خیلی جدی. برای چی خیلی؟ من شما را تایید کردم، آگاه کردم. برادر اگر ما بود یگان وزیر، یگان شخصی علایده با شما فشار آوری میکنه تایید کردن کادرها، جابجا کردن کادرها دا من دا گوزم نترس. من دا گو من را واسطش میوام. چه کارمند گمرک 2 سال کار نشده 10-15 تا خانه 6-7 تا ماشینای خارجی که کمش $80,000 از چه میواد؟ از کجا؟ 3-4 زن این یکی حادثه نیست. یک چیزی آنها شده رفته ساله. معاینات کنید. من تایید کردن دا آگاه کرده بودم. شما در وقتش اون معاون دیگرتان در گذرگاه کار کردگیان تمامی طرز قاچاق میدونم. تمامی باشه. چون که اصلا پایان کار کردگی خودشان هم ممکن وقتش دست داشتن. میداند رو آره. من تاکید کردم که پاکیزانه کار کنید. برای چی صدیران نمیشید؟ برای چی جواب نمیدید؟ که خدمات نقلیات راه نیست اینجا. وزیر نقلیات دعوت نکرده. کی است وای راه براش؟ ها؟ چند سال شد؟ همین روز از وظیفه آزاد شد. سابقه وظیفه شد. عموما راه تو وزیر راه من وزارت راه طرفی بدخشان ولی